جيڪي توهان تي حسد ۽ ساڙ ڪن نه، توهان گهٻرايو نه، توهان جو ڪجهه به نقصان ناهي. توهان خوش ٿيو ته توهان هڪ خوش نصيب انسان آهيو، جيڪي توهان کي ڏسي سڙن ۽ حسد ٿا ڪن، اهي پاڻ ئي پنهنجو پاڻ کي ساڙيندا. توهان پنهنجي انهن کي چهري تي مسڪراهٽ ڏيکاريو. ڇا؟ چهري تي مسڪراهٽ. مسڪراهٽ به اهڙي جنهن ۾ ڏند ظاهر نه ٿين. جنهن ۾ ڏند ظاهر نه ٿين. اها مسڪراهٽ انهن منافقن کي چيري رکندي اٿو. آزمائي ڏسو. مان غلط ڳالهه نه ڪندو آهيان. ياد رکجانء ان انهن کي جيڪي منافق حسد اهي ساڙ رکندا نه بغض رکندا نه اهي توهان جي مسڪراهٽ کي ڏسي سڙي خاڪ ٿي ويندا اٿو. بس پنهنجي چهري تي اهو مسڪراهٽ جو جلوو ڏيکاريندو ڪر. مسڪراهٽ جو جلوو هوندئي نه ته ياد رکجانء نوان دوست به ايندئي. جيڪي سچا مخلص هوندئي نه اهي به تنهنجي قريب ٿيندا ويندا ۽ تنهنجي قافلي مان منافق اهي ساڙيلا يا حسد ڪرڻ وارا آهستي آهستي نڪرندا ويندئي. جيڪڏهن مان غلط ڳالهه ڪيان ته مون کي پوء چئجانء. تون ڪري ته ڏس نه. اهي حسد ساڙ ڪرڻ وارا پيا ڪندا رهندئي، پر تنهنجي مسڪراهٽ تي توکان به غائب ٿي ويندئي. چهري تي مسڪراهٽ رکندا ڪيو هميشه انهن جي آڏو جيڪي توهان جا مخالف مخالفت ٿا ڪن، جيڪي توهان کي ڏسي ۽ ساڙ ۽ حسد ٿا پيدا ڪن، جيڪي توهان جي غيبتون ڪندا آهن. ياد رکو گلا خور کي منهن تي ڪڏهن به نه چئجانء تون لعنتي آن. ڇو؟ ان جي مٿون الله پاڪ جي ته وسي ٿي نه پوء تون ڇو ٿو چئينس؟ رب جنهن کان حساب ڪندو آ نه ته ياد رکجانء اهو زبردست ۽ مست ڪندو اٿئي تون صبر ته ڪر نه. صبر ڪر. گلا خورن کي، غيبت ڪرڻ وارن کي. رب جي رب جي پيارن فرشتن جي پئي لعنت وسندي آ. تون الله تي رک پنهنجي منزل تي توجه ڏي پنهنجي ڪاميابي ڏي توجه ڏي. رب جيڪو ڪندو آ نه زبردست ۽ مست ڪندو آ جيڪي دنيا وارا ڪندا اٿئي نه ياد رکجانء اذيت ۽ تڪليف کان سوا ٻيو ڪجهه به نه ڪندا اٿئي. سڄڻ آ نه هن وقت جيڪو تنهنجو سڄڻ آ نه تنهنجي گهر ۾ جيڪا ماء ويٺي ٿي نه اها ئي سڄڻ اٿئي. مان والد صاحب جي لاء نٿو چوان، ڇو ته ڪي ڪي ويچارا والد صاحب پٽڙي تان به هيٺ لٿل هوندا آهن. مان انهن سڀني کي نٿو چوان، پنهنجا آڱريون برابر ناهن. ڪنهن جا والد صاحب وري اهڙا به آهن، جيڪي ماشاء الله پنهنجي ٻچن سان پيار محبت ڪندا آهن. ڪنهن جا وري والد صاحب اهڙا هوندا آهن، جن کي پنهنجي اولاد ڏي قدر ئي نه هجي، توجه ئي نه هجي. آهن اهڙا آهن. پر ماء، ماء ڪڏهن به بيوفا نه ٿيندي ته ياد رکجانء جوان جي اولاد عمل ڪر فائدي ۾ ويندي جزاڪ الله خير مع السلام. حاشا الكريم يردهم عطشا وقاد وردوا واصل الجود من ذا المنبع.